سرفراز بید بیرا حواله کمونیست، یار و ریبری زحمت کشید شمالا کردستان حوال ناصر علوی. حوال ناصر سالا 1334 هات دنیای و پاشنگی که بنمالا وانچونا تهرانی. ناصر درسا خویا ابتدایی و متوسطه و تهرانی و کرماشای تواکر. ناصر گله کیفا و ورزش و فوتبال دهات و حتی چاخی که درسا خود تواکر لتیمه خورتن کرماشای دا دلیست. سالا 1357 پاش تواکرنا دورا سربازی و چاخدا که خوب بود چون بود دانشگاه حاضر دکر لپشگاه کردیه رادیو تلویزیونا کرماشای هات استخدام کرن. ناصر هج تمنی گنجبونی را کیف شعر و ادبیات فارسی و کردی دهد. شعر دگوتن، چیروک دنویسین و سرهات خوب روشکی جوان دینان در سر کاغذه. گلک دفترین دستنویس ناصر به فارسی و کردی هنه که به داخل کسی را در فتا چاپ و بلا کرنوان پیدا نکر. و به روشی حوال ناصر لگل بیرو باورین سیاسی ناسیار بو و لچاخه انقلابا 1357 بیرو باورین مارکسیستی و سوسیالیزم گره جرای ریکا خباتا پر لسرفرازی خوب. ناصر لخبات و برخودانا تبایی خلک ایرانی لسالا 57 دا پشکداری اکی گرمگور هبو و لریکوپیک کرنا خبات و اعتصابت ناو کارمندین رادیو تلویزیونا کرماشای بجور اکی برکتی خونیشان دا و پاش سرکتنا سرهلدانا 22 بهمنی ناصر لجیه شولاخو و کی خباتکار اکی کمونیست و هواداری کومله نو هاوکاریت خود دهات ناس کرن و قدر جیدی گرتن و گلک جاراجی کتبر گفگورین سروکت رادیو تلویزیونی و کریگرتیه انجمن اسلامی. سوری شورشینه دا شاکنه سوری شورشینه دا شاکنه دا چکه لجل والا سورم سرودی آشنبونه و امرو با دشمن دخینه رو با دشمن دخینه من ملای سوری شورشینه دا شاکنه سوری شورشینه دا شاکنه من با چکه
لجر وهالا سورم سرودی آشنبونوم رو بادش من دخیلی. ناصر هاوکاری یکی نیزوک لگل جمعیتا بروانیج خلک کرد لکرماشای هبو و بو پیدکرنا پیوندیان نیزوکتر لگل کومله هات چوان مقرن کومله لباجر سننده جدگر. لو چاخه دابو که حوال ناصر شعرین استران و سرودن شوانه که لو وقت دال همو ایران و کردستان دهات نبلاو کرن و به میلیونان جن و میرن خباتکار کیف بدهات جه کردی گرن فارسی و جریکا جمعیتا بروانی جه خلکی کرد چاپ و بلاو کرن. امجري درناك بين قلي شورش بان قلي شورش كر امجري درناك بين قلي شورش بان امجري درناك بين چندان ببين الدمودور اول بيشر خاجي هاني قهل الجيرن قهل الجور قلي شورش بان قلي شورش كر امجري درناك بين قلي شورش بان قلي شورش كر امجري درناك بين قلي شورش بان امجري درناك بين چندان ببين الدمودور لولا بيشر خاجي هاني قهل الجيرن قهل الجور. حوال ناصر حیوان مهر سال 1359 شولا خول کرماشای هلاجی دا و بو برفره کرنا خبات و برخودانا شورشوانی و کمونیستی هاتا اورمی و پیوندیا خول گل تشکیلاتا کومله لسوما برادوستا پیتو قاهم ترکر. لو چاخدا حوال ناصر به ناسگرن و لیکدانا سراست مرجن سیاسی و اجتماعی لشمالا کردستانه و بو بروانی لمنفعت خلق زحمتکش دست هویت خباتکی مجد لگل برماوید آقایتی و اربابتی و فرهنگا عشیرتی. گلایش خلقی برادوستا باش بیراوانده که چوان ناصر بتنه لهمبری یک لسروک عشیرت منطقه و کرگرتی خورجی رژیم لبرادوستا راوستا که دل هبون چند پیشمرگین یک جهیزت سیاسی کردستان چک بکن و بگیرن و ناصر به سخنرانی که شورشوانی کومت خلقی کلوی بون اینان میدان بو بروانی شورش و پیلان آکره گرتین رژیم تیک دا او بزاوه بو به دستپیکا سرهلدانا حوال ناصر و کی ریبره کی سوسیالیست و برکتی لریزن کومله و حزب کمونیست ایرانه. بگلرو آغانه امی جارو گدابن او رنج بری دجمینان امی رنج بری واندن امی رنج بری واندن امی رنج بری واندن الکار کرو خبر کار بسید مهدی رابن بسید مهدی رابن تا کنگی ام کار گیری آقا و بکابن. لزستانا 1359
هەواڵ ناسر گەهشتە ڕێزا پێشمەرگێت کۆمەڵێ بە وەکی ئەندامی کۆمیتا سیاسی تەشکیلاتیە سۆما برادۆستا بەرخۆداناخ و درێژاتی پێدا. هەواڵ ناسر بەهارا ساڵا 1360 بوو بەرەندامی کۆمەڵێ. لە هاوینا ساڵا 1360 ڕژیما جمهوریە ئەسلامی بە هاوکاریە کرێگرتیە خۆجی و دارودەستەکە کنگراچارێ هێزن بزاوا شۆڕشوانیە کوردستانی مەجبور کرن لە شمالا کوردستانی پاشتا بکێشن. ناصر لەگەل هەواڵێ دیترە تەشکیلاتە کۆمەڵێ چوونە ناوچە شنوێ. و لەوە چاخدا بوو کە لە باژێرە شنوێ لە قسەوباسێکی شۆڕشوانی بۆ کۆمێن خەلکی لەوە باژێرەدا لە هەمبەری بەرپرسیارێکی حەزبا دموکرات کە دل هەبوو کۆمەڵێ وەکی سەبەبکاریە و پاشتاکێشانەی خەتاکار بکات جەهابێکی قاهیم و مجد دایێ و پیلانێت وان دانە خویاکردن. پاشمەدەیەکێ هەواڵ ناسر هاتە ڕێکردن بۆ بنەگەیەکی ناوەندیە کۆمەڵێ و مدەیەکێژی لە کۆما نوویستکارên رادیۆ دەنگê شۆرشا ئیرانê رادیۆ کۆمەڵێ بەرخۆداناخ و درێژاتی پێدا. هەیوا ئابانا ساڵا 1361 هەواڵ ناسر لەگەل کاروانێک لە هەواڵên پێشمەرگên کۆمەڵێ وەزەوەری بۆ شمالا کوردستانê و وەکی ئەندامی کۆمیتا ناوچەیە کۆمەڵێ لە ئەو دەوەرێدا لە تەو هەواڵên دیتر دەست هۆیتە بەرخۆدان و خەباتێکی مجدتر و پەیتر بۆ بەرفرەهکردنا نفوزا کۆمەڵێ لە ناو کارگەر و زەحمەتکێشین شمالا کوردستانی. هەواڵ ناسر سخەنڕانێکی بەرکەتی بوو و قسە و ئاخۆتنێت وی دکەتنە دلێ کارگەرە و خەلکی زەحمەتکێش و باوەڕیاوان پێدەهات. لێرەدا گوێی خوب دەنە پشکێک لە سخەنڕانیە هەواڵ ناسرە بۆ خەلکی زەحمەتکێش لە شمالا کوردستانی. جلوی کمیته ناوچه و همون حوالت پێشمەرگە کۆمەڵە لە شمالا کوردستانی سلاوت گرم و گۆر پێشکەش دەکەم بە هەویدارم ناوژین و خەباتە خۆ سەرکەتی بن. کۆمەڵە بناوی تشکیلات و سازمان و پاله و زەحمەتکێشە گوتن و کریاران دا اثبات کریه و بەرامبەری ڕژیما خونمژ و مرۆکۆژە جمهوریە ئەسلامی و قاتت سەردەست و استثمار کرد لە مافی ملی و قاتیە پاله و زەحمەتکێشت کوردستانی بەڕەوانی دەکرد. لمرجاوی گاوی کردستان و ایرانی شورش گرمه و چه کسک لحر قاطع بید چه لقاطت سردست و چه لقاطت بندست نشد بیلاگیریه بکد و لیک دو قاطت سردست و بندست پشتیوانی نکد. ایرو هر کسک مجبوره برانبر دژمن ملی و طبقاتی خو جپر بگرید و مجد گل دژمنت خو شر بکد. برخاطر بینده از جلوی کمیته ناوچه کۆمەڵێ لە شمالا کوردستانی لحمو پاله و زحمتکش و لاوت شورشوان دخوازم به طرف نرونن سرقازان قاطع و بین نامیدان شورش و بزا و شورشوانی خلک کرد و پی زورتر قاوت کردن کۆمەڵێ تشکیلات خو برانبری رژیم کم پارێز جمهوری اسلامی و همو دژمنت قاطی قاهمتر بکن. راستی اویه که تنی هاتنا زورتر پاله و زحمتکش و لاوت شورشوان نوریزت پێشمەرگەی کۆمەڵێ پاله و زحمتکش قاوتر دکد و دشین چیتر لقازانج ملی و طبقاتی یانی قاطی خو بروانی بکن. لیره دا حوجه دزانم بیجم ای پاله و زحمتکش و لاوت شورشکش ورنه نو ریزت پێشمەرگە و هێزا بەرگریە کۆمەڵێ نو هەستە و کمیتت گوند آخر و بن تشکیلات کۆمەڵێ حاضرە و چه لبارا سیاسی و چه لبارا نظامی هورکت تنی پاله و زحمتکش دشین پیڕێبەریان مجد و قاحیمە خو بزا و شورشوانی خەلکی کرد بگەینە مەقسەدێ. هاستن ای هردی بشمیناتن دیلانی برسیتی دنیا لا تانو ری بیرو باور من کرمی
گنجی هدیه میهیز بین بگشت ای کویلان آخرین شر سر اومد باید گر تو بین حوالان بند ناسیونال رزگار دبین هوال ناصر لقصه و باسط خودا لکوم بونید خلکی لکومن شرایط گندا لدور شمال کردستانی به دلسوزی و حوالتی باسی قازانجی قاطیوان دکر رینمونید کرن بو رکپیک بونی لشورا و بو چکدار بوناوان وکی هیزید برگیری کومالی و بوی روشه کومن خلکی ریبرید کرن بو پیش اخسنا بزاواش و رشوانی کردستان. هوال ناصر باوری کی کور به هیز و قواتا کارگر و خلکی زحمتکش هبو و بروش جور بجور لگل جین و خباتا واندا تیکل دبو. چاخه کو پیش مرگین کومالی و هوال ناصر لته واندا دچون بود دورین جور بجور لشمالا کردستانی خلق دهات نه پیشوازی آوان و گازی دکرن بو مالی خوب. هوال ناصر جبرابریا جنومی را مجد بروانی دکر و فرهنگا میراتی و عشیرتی راست دا بر دربین رخنه و انتقادی تندتیج شورشوانی و سوسیالیستی. ناصر وکی ریبرکی شورشوان پشتاری کی برچا و هیجا هبو چاره سرکرنا کشمکش و نیاریت ما بینا خلکی لدورین داگیرکری و آزادکری لشمالا کردستانی که دهات نبال کومالی سازمان کردستان و حزب کمونیست ایرانی بود دیتنا چاره اکی و به دل و جان بر خود دا که بر سوین مروانی و سراست بو اختلاف و نیاریانه قازانجه کومن کارگر و زحمتکش بپاریزید و خواست ما لهمبری سروکت عشیرا آقا و هیزید چکدار دیتر گلک جوان قرارید کلوه چاخده هات نگریدان هشتات نجیب جی کرن و سرقدری خو ماینه. هوال ناصر وکی کمونیستکی شورشوان باوریکی مجد هبو به برابری و مرواتی کل جینا پرل سر بلندی او حوال عگید همیشه خویا و برچا بو و هیچ داجی لآخوتن و قصه و باسین خلکی زحمتکش و حوال ناصر تیتا باس کرن و بیرجی کرن. هوال ناصر به جورکی مجد بر خود دا بوری و برنا سیاستا مرواتی کومالی سازمان کردستان و حزب کمونیست ایرانی لهمبری اخسیریت کو شر دادهات نگرتن. پاش پیکاتنا حزب کمونیست ایرانی به پشکداریا کومالی و کی سازمان کردستان او حزبی هوال ناصر و کی اندامه حزب کمونیست به باوری کی مجد به آرمانج نو حزبی برخودانا خو چل نو تشکیلات و چل نو کومن کارگر و زحمتکش دا برفرهتر کرد. هوال ناصر همون نویساریت حزب کمونیست ایرانی و کومالی و کی برنامه حزب کمونیست ایرانی و برنامه کومالی بو خودمختاری لکردستانی به دستخطی جوان خو ورگیران به کرمانجی کل پشکا کرمانجی دنگی شورشا ایرانی دهات نبلا کرن. هوال ناصر دورکی بنرتی و برچاو هبو لرئی خستن و پیدکرنا پشکا کرمانجی دنگی شورشا ایرانی و حتی روژت آخری جینا خو به رینمونیت بجی خو پاریکاری ددا ریوبری برنامه کرمانجی لدنگی شورشا ایرانی.
ناصر وکی کادر و ریبرکی کمونیست لدانانا خیمه نفوذا کومله لناو کومن خلکی لشمالا کردستان دورکی بنرتی جی بجی کرد و حتی روژا 3 هیوا تیرا 1363 و جانه خول ریکا سوسیالیزم و آزادی دا گوری کرد بو پیش اخسنا کومله و پاراستنا قازانجه کارگر و زحمتکشا دل و جان خبات دکر و برخود دا. بیرا حواله اگید ناصر علوی لدله به هزارا خلکی زحمتکش لشمالا کردستان و همو حواله دوی حتی ساخ و خودان قدره.